waxaanu wanaagsan idil ahaan tiinba ay khiyaartaan wada nagala xidhiidha email kasta oo aad dunida ka joogtaan waa mar kale iyo xubinteenni faaqidaada waxaan hadda wadayaal barnaamijkeenna aan diiradda ku saari doonaa wararkii ugu dambeeyay ee naga soo gaadhay Itoobiya iyo guud ahaanba dalka Soomaaliya qodobada aad ku maqli doontaanna waxaa ka mid ah Burhaan Ujuro oo ah taliyaha guud ee ciidamada makalakayaag ee dalkaasi Itoobiya oo uu jawaabay wasiirka gaashaandhigga ee dalka Soomaaliya kadib markii uu sheegay in ciidamada dalkaasi Itoobiya ku sugan gudaha dalka Soomaaliya aan maalin loogu dari doonin haddaba waxyaabaha ay israafsadeen ayaynu daawadayaal ku qaada dhigi doonaa dhanka kale xoogaga faaro ayaa waxa ay qabsadeen gabi ahaanba deegaanka Goojam iyagoo oo 7 magaalo oo kala gacanta ku dhigay wasaaradda gaashaandhigga ee dalkaasi Itoobiya afayeenu hadlay ayaa sheegay in dagaal xoogan ay ku qaadi doonaan iyo guluf colaadeed oo ka dhana gabi ahaanba xoogaga amxaarada iyagoo sheegay in ay muddo kooban kaga sifayn doonaan deegaankaasi mar wasaare oo ah madaxweynaha dalkaasi Itoobiya ayaa sheegtay in aysan midaysanayn shacabka Itoobiya iyo guud ahaanba qowmiyadaha sidoo kalena khilaaf xoogan uu jiro oo ka dhex taagan madaxda ugu sarreysa ee hoggaaminaya dalkaasi Itoobiya sidoo kale soo shacbaxa ayaa ambaba kor u soo baxay dhanka qowmiyadaha ambaba qowmiyadaha dalkaasi Itoobiya oo qolada kale ay ka horumarinayaan wixii loo oran jiray federalismka ee Itoobiya ay ku wada joogtay haddaba xaaladda dalka Itoobiya oo aad u qasan ayaynu daawadayaal sidoo kale ku qaada dhigi doonaa barnaamijkeena dhanka kale dalka Soomaaliya ayaa la tilmaamayaa in shirkii wadatashiga qaran ee dalka Soomaaliya gabi ahaanba uu halkaasi ku soo xidhmay iyadoo oo galabnimadan maanta la soo saari doono warmurtiyeed lagu shaacin doono in dib dambe la isaga imaan doono xasan sheekh maxamuud oo guluf ugu jiray sidii loo malmarin lahaa qorshe gurucan uu ku doonayo muddo kororsi ayaa gabi ahaanba waxa uu dacareeyey madaxweynaha maamulka jubbaland axmed maxamed islaam haddaba qodobadaas iyo kuwo kale oo xiiso badan ayaynu daawadayaal barnaamijkeena diiradda ku saari doonaa barnaamijka waxay kala qaybgeli doonaa ninka inta badan ka faallooda xaaladihii ugu dambeeyay dalkaasi Itoobiya iyo guud ahaanba madaxda geeska afrika ee doktor shinu soo dhawow waa dhowaay saaxiib aan ku horeyno nimankii la oran jiray waxaan ku horeynaynaa Burhaan Ujuro taliyaha guud ee ciidamada makalakayaag wuxuu jawaabayay wasiirka gaashaandhigga ee dalka Soomaaliya ninkii wasiir tugtog ay dhihi jireen muxuu sheegay aad iyo aad baad mahadsan tahay Colonel Farabgodow Burhaan Ujuro wuu hadlay waa taliyaha militariga Itoobiya ee waayada dambaba aan makarafoonka dhigayninba makarafoonka weyn lagu iska daayay isagaad moodaa inuu gabi ahaanba la wareegayba afhayeenkii xukuumadda Abiy Axmed inuu noqday baad moodaa wuxuuna isha si weyn uga hayaa gabi ahaanba dhanka Soomaaliya wixii ka soo yeedho dhan dhanka Soomaaliya waxaan la isaga loo xil saaray maadaama waayad ugu dambeysa uu safar ku bixinayay dowladda deegaanka Soomaalida iyo xaaladdana uu soo ogaaday hadda berihan afhayeen ma noqday taliyaha guud ee militariga Itoobiya uu jawaabaha fila Soomaaliyana waa isaga markuu jawaabayana kabaha mukula dulmari kabaha uu mukula dulmari ninkii wasiirkii gaashaandhigga ahaa ee dowladda Soomaaliya ayaa horta hadlay ninkaasi waan u soo noqonayaa hadalka Burhaan Ujuro ninkaasi waxa uu sheegay Itoobiya in ayna ka mid noqon karin ciidamada ATMIS ee 2025 Soomaaliya sii joogi doona iyona ciidankaasi inayna ka sii mid noqon karin haddii ayna Itoobiya waxay ku jirta faraxa kala bixin biiri Itoobiya maxay ku jirtaa Itoobiya faragelin qaawmi dalka Soomaaliya ku haysaa maamul goboleedyo dhan bay wadataa oo korbadhan u kaxaynaysaa Soomaaliland bay heshiis kula jirtaa oo dhankii badda ay qaadatay ee qorshayaal ka waaweyn oo kale waxay wadaa gabi ahaanba ummadda Soomaaliyeed ugu curyaaminaya iyo dacwooyin ay adduunka dhan ka wada marka wasiir gaashaandhigga wuxuu sheegay haddayna Itoobiya faraha kala bixin waxa ay ku jirto in ayna Itoobiya ayna ka sii noqon karin Itoobiya hadday waxyaabaha maxkamad ah haday ka noqoto ay ku sii joogi karto Itoobiya looguma marsoonayo ama Itoobiya maxay culayska ay ku haysaa inay ka laabato waa heshiiskii mowjuda dowladda Soomaaliya waxa kale ay cuskanayso Itoobiya faragelinta ay ku hayso ciidamada waxa sheekh maxamuud sheegay maleeshiyaadka Itoobiya ay tababaranayso garoomada ay la wareegto waxaas waxa sheekh dib ku hayso sheekh maxamuud xataa inay Itoobiya maamul goboleedyo kamid ay sheegtay dhaado dalka Itoobiya ka tirsan sheekh dib ku hayso sheekh maxamuud ilaahay waxa uu tusay oo kaliya MOU heshiiskii ah ciidan badan laakiin bari xasan maxamuud bariga Soomaaliya la qabsaday xasan maxamuud waxa ku hayso horta wasiirka gaashaandhigga wuxuu la soo shaqo tagay haddii ay Itoobiya ay heshiiskii MOU da ka laabato bila shuruud ee dalka Soomaaliya ku sii noolaanaysa faragelin baad tahay wuxu dhan ma jirto dowladda Soomaaliya horta midaas ay aragtaa marka Burhaan Ujuro midaas uu jawaabay Burhaan Ujuro wuxuu yiri war ma nimanka fila Soomaaliya buu yiri waxa ka taagan xataa waxba warka
وضعكم حب ليا حب حال أقنا فيلا صومالي كجر تجديد ويعني وين وركين واحد فيلا صومالي جديد كجر إنما أنا ورق وين نبير ونقوله دي أفكو يعني اسمه قل يعني أنا نصه هنجبيره ومغشي جو كبير مركو حبينا حتى أنا إذا ما دلك إثيوبيا ورتو مغشي صومالي وكبع أنا وابين كحلاية تجبير فرصة ذهبية ونص عمرتي أنا سياسة الصومالي سيدا أقول حميل إنه إذا نحن جودها أقول له نورنا يدنا تعب حسنا كوسا ما يسمنا هرت وإلهي مهدي بير ما نطلع عيسو بنا جودها صومالي كصباحنا إسكت ده أنا إلى إنه إسبدل كلا صومالي كيما ده ولا جاي ما بير لكن كل حاسس شو حنتو جو صومالي كم بحنا بير كبت النوع قادم النوع روج قادمنا وده واحد جميل مركا وحلي إذا ما ظلنا وحي قص عنان إني أماك مغشوا حكي إلى اليان وأنا قبل الله صباح حسل إنه إن أرجع إذا كسرت كأنه وحن قص عنا بين أنا عاصمة حسل إنه دتك إنه بديت كان عن كسر عند اليوتيوب نبي العاصمة أي مستقبل كتير دوران بيقول ولا هو كافي كلا ديري وين وحسن إنه شيء جي يواحد ذلك الصومالي كسر على قاد بيقول دوين حسن وحدك زنت هاي إن ذلك الصومالي حتى ما رح ما من قبل هذه حسن وعسفه ملايين حسن حل ما المصر هذا القادم وردل كأنه والوسع حد قد بي طبعا شو وقت يد مجوجنه وقت يد هلا جانا سندل كأنه كل دفاع عنا وما دنا كم دنا هل ما بس هذا القادم حسن وحد قال هو جل وحده سفر مهمة وبيجيب عليه شد وقصة حلها ما رح ما من قبل هذه إذا واحد جاب مصلى عملي وطبعا شو مقتصر وقته وراك الله ساقر قري ومدحونه كنا قري أنت أي حق يجيب إمك ما يسوق دل خلاك بصدق مرة دين مكلي من شركة والحالات ديك ده إنه تعالى دل كانوا ولا لو رجي أربعة أفر يشان جاره عدمته بتلو رج معشوق كقطن وعشور دول سوال مش الحاجة أوي من دل خلاك بصدق سيف كهاري نمرة ده سيف كسلابته محن عنا محن قطه ما ما الله بقول كي بقول نسولاب أنا بقول ما تاني لحد ما يجي حطان أمشي كوجرة حتى وحش كقرر كقمنا إيرون كرسي نجاك قاده ما اختار رجلي أنا هذا كتخلصنا بتاعي أضرب حاجة بتاعي لكن ذلك لك خمسة إيرب كويس لابد نقول إيه كلهم يتحلى مر فيق مع حلي مر وحا حلي كيم مع على بلعة لما لكن وزاد أربعة بدة كل كم بحلى نكن نكن تيك توك وزير جيش لكم عمل مر وربحوك على اليوتيوب يا حد إيه موجود إسكت تك إسكت ده سومالي سيدون هروح يعاد وإيه موجود شيء زين وماشى ماشى أقول ده بس سومالي كوب مغدشة والوجرة وحن بقول يا سياش كيلو متر دانين ما ضحكة قبطان كم قبانا جندي مركا نك وزير تليها جود عيد الجتوب حوشة إنا مغدشة ما كده حكس ويان سومالي إنا نكب حين إنا نحاس الشق محمود إنا وحكة ويدين إن سومالي حدود دجال نقصه قادنا حجري جواب وحن كبين إن أنا لما هدين دون مركا تليها جود ملتر الجتوب يا وروح كل الواقعي أنا لا واقعي سنكر أرجع وأد ما حسنت هاي شدو وحبه هذا حسن شيخ محمود إمام الكيسة وحبه قال لوجو مشغول ما هي واسكدن بمرقان وحبه هاي قال لوجو مشغول ما هي حسن شيخ محمود مركي هربا دل كيمو دفاع وما يمان ماشى الله ما كان سنن الإمارات يضد بكدن بيجي إمارة كيسي يتواسيس مركو صباح هاي هذا الدفاع قرن ماشى ومتشوقه ومن تشوقي دور حسن والدكتاتوري والدكتاتوري داس الانتي والدكتاتوري عن دل ديسيني وي والدكتاتوري وحوي يومد الصوماليين قاد يو بلايو يو انتي هارح ميسوق ذي الدبادة وقسو واردة وي سوق اللي يوي ودد اسماعيل عمر قيلون بو هيا ها هاتو حسن الشيخ محمود ما قرانا يدلك الصوماليا مش وتاعين يا هم مو قرابن يا مرحلة عمرايو يا إني إن أسرة جلينا مرحلة إن اللقينين إنه صن حسن لابد يكون يو لحلا عتنك إنه سدب وقصو لابني أو بحضر إن شاء الله أنت هسوي حوية وحسن شيخ محمود وحوية مرحلة لابد معمول جبلان يو هدي به كوسو مقول يا كونفور قلب مرحلة كسور شيدان وح معنا أوي أي كين أي سحاس الشيخ محمود يهدوم الحويرون النقرة يحويون قبل كبنادر إستجاء أطالع هدوم الحويرون النقرة ده هذا بوحى قبل كبنادر من الحويرنا كعارين كلورين شري بدالة مستجاء أطالع لكن من الحويرون ومضى الصومالي هالشيء سكتها الصحة وباش عالم كنت أبقى على كل بحيس ولا نهوا بده حويرنا لنا وحوي ما نديت كيسون بنا هذا فيرنا ما نديت كيسون بالأوغندا
maan dhigkiisa maan ku dhamaado 2026 bisha May 15 keeda waa madaxweynihii hore uu Xasan Sheekh Maxamuud magaalada Muqdishana marinaayo galay gubta iyo waxa la geli maxaan ku dhaa ciidamada ugu farxadna la keenay ciidanka ugu farxadna baa la keenay qalo kala bix meesha marka taas waa taas xasan horta ku saxay حسن انت هسي امده الصوماليه انت انك بدن حسن الشيخ محمود ما بحمل كرتبه وين قلت دوله حمدي سي ان محمدي سي حسن الشيخ محمود انت انك بدن لما بحمل الكرمه انت هرت وحسن الشيخ محمود يا برهان وجوره يا دوله حمد دلك الصوماليه كجرت وحسن الرسيد كو يه وحنا سو نقرينا حوغه غفانو فانو غوچامو ادل بيلو وريكت وين قلت ديه غوچامو ادل ايلو وريكت ويلو وريكت اي وزاره غشان دغوي حلش هي عشان نقول حيلة هاي بقى تدور بروا كوس أفشارينا وانقلت وهي ممالك أبي هي إن أرتا حالات ذلك يتوب ومن أدوا عكرم ده قال الله خرجنا وأي سعدان ودسيت شيء كتبه ماشي هذا هذا بنت وين اللي سي اللي هو كلب حي جبك آت كوع علوس وكسو كان الدولة يتوب يا ودي قالنا نقول جمال له قبل كأحمر هذا فان iyo dawladdu waxaan moodaa 14 kii bari la soo dhaafay dagaal aan loo kala keen in horta gobolka xamaarada ka bilowday abiiso noqoshadiisi uu ka soo noqday caasimadda deegaanka Oromiya ama shirkii 20 kii bari qaatay ee ka dhacay Adama ee xaaladda dalka Itoobiya lagu gorfeeyay faana horta shirkaha way ka faa'iideysatay inta shirkaasi socday meel ay soo jabsatay ma jirtay xulka Suudaan qabstay waagaasi iyo meelo badan way markaa ciidamada badan ay soo gelisay أبي مركز صار نقضي قال الآن تين عكس كل شرط اللي رمك أتسمى سوق جليان وين رجع العيد السوق هذا وحلو قياس العيد إنك وحول قليل بقول كن أسكر كبر إنه جاريان ماشى قاجم أو كريها أما زنك قاجم وها يا بنزلم وها عاصمتي دقبل خاسي لا شيء جاي لبعضهم كن أسكر كبر إنه دجانا أسكر حول جليان ولينا واحد نتيجة oo kasoo baxay telemijirba oo dagaalkaas laga guuleystay hadda faaro waxa sheegtay dagaalada kharaab ee soconaya in ayuu ay ku gacan sareeyaan muhaarkii sargaal sare qaybta ee warbaahinta ee faarada ka hadlay wuxuu yiri dagaalkii 24 saac ugu dambeeyay dhacay toddoba deegaan buu yiri oo hoostaga caasimada gobolkaasi ayaan gacanta ku dhignay markii hore dawladdu waxay ka dagaalamaysay afaafka hore ee laga soo galo magaalada ay ka dagaalamaysay maalmihii la soo dhaafay oo dhanba day wararkeen horan oo ku timidnay ee dawladda ka dagaalamaysay ciidamadu waxay joogeen laamiga wad magaalada soo gala laakiin inay qaybta kore ee laga soo galo laamigu ka soo galo ciidamada dawladda ay ku soo galaan magaalada weyn day dhanka kalena inta qaybteeda kala dhana faana ayaa gacanta ku soo difaac kaga jirtay ciidamada dawladda halkaas wax ka garaacayeen markaa halkii ba hadda soo jibsay totally wadadii afki hore ee joogay ciidamadu waa la nimanka waa la raacleystay sanka ayaa laga ciidanka way qaxeen markaa ciidankii waa laga saaray meesha maxaa dhacay markii faaladi meel inta ku joojin ciidanka way daba gashay toddoba magaalo oo yar yar ah oo qabalayaal iyo degmooyin leh oo magaalada u jira u garaan 30 km 40 km jira ayaa la isla galay hadda laga wasay caasimadda laga wasay caasimadda halkaas hadda dagaal ka socda markii ayadoo halkaas lagta la isku hayo anuu waxa ayaa la yaabanay waxa way nimanka xamaaro sidoo u dagaalamayaan waraa nimanka niman cabsanaya maahba kaaraha isu dhigayaan kaaraha waxay gacan sarreeyaan dawladda maxaa gacan sarreysa guuta dhar 10 nin oo militariga 3 wiil oo xamaaraha ka hortay jilib ma u dhigayaan way kala cararayaanba ciidanka dawladdu ma dhimashay diyaar u ahayn maxaa jira marja amal asima nool bixil xabad iyo ku dhicin waara tema ma dagaalamayaanba xabad ma ridayaan waxa 3 milyan ee abiye ku faanahayo qotidu wax weeyaan waa dadkan beeraha qotaan aan u fahmay haye qotidu waa dadka beeraha qotay dibida beeraha qotay dibida beeraha qotay ma garanaysaa iska ma artay wax iska dadkaas aad iska beeraleeyda iska cunka awey haye maxaan ku dhaa beertooda inta garanay haye
داد مركا فايت ريسو دقالة بكرة ما بقى هاليين وان قلت مركا بانش صارتو كاكورو صدو حالي وحالي لي هاي محمد قتيني لسوري وي قتيني ها قتيني نحبت بفيدي ميسو ايه وساس هاي قتيني نحبت قبيك وضع ها وساس حبت قبيك وضع انا نور بدي تمرر ندي انت مرر ندي انت مرر مركا بانش صعوب بلاوت جانتين هاي من بخد مركا شاكده بقوده قلت هاو كاس دقال خلال اياك السعولية سيدو كلا غولنر غولنر كونفورت غولنر دقال باكسو اسنا دقال خلال اياك السعول حالكانا فانا وحي كسميسي هرمال اسنا الحال لال اياك السميسي ديقالنا بضانا بيك خبصتي غولنر سيدو كسون تهي عادة مددر قعنت بحي وجرت افانو يو وجرتا كو لقي قبسان واع كرتا دولدو افافيض هر ديقالنا دا كففو ayuub ku culuska gara caysa qirfa magaaladana maalkiisa duqeyma karaa duqeyn ee diyaaradaha daroniska iyo kuwa kale military tube oo isticmaalaba qumaati uu ka yee ki geystaan ayadoo taasi waxay ku waxay ku cadeynaysaa in ay nimanka si toos ah deegaankooda ula wareegeen abi hadduu xis waa iska caabin u leh iyo uu caga jubleen u leh ad sabayna si degdeg ah ku imanana abi goolka xamaarada gacanta way runti sida dhabta deegaanka xamaarada xamaaro way tashay أحمرتو يوايل من نير ينوين أحمره وح قط الشتي لبم مت هنا أبي دين كذا كسران ويسكت شران أبي وحده هن وين عدو وبدت ترى أحمره أحمره وح سكوت هلا عضي أبي إنه عضوية يو عضو فيها يتوب يو إنه عضو فيها بالآدم يتوب إنه عضو فيها وأنا أنا عد إجهر تمادا دل وح كائن ملا نورال يو ولا نورال عشان ما جفت تكرس وقلا دوين أحمره دو مركي تكرس اللينه أبي جرب كوسين، ما كان جرب كوسين أيين، ما أنا أقوسين أيين، لما كان وعده ويتوه بتكرهه، سهل الله يمين جرب كوسين، وحاج جرب أقوسين أيين، أنا تكرهه أيهين، تك سياسة أحمر ظهر تاجن، أما أود كلي أحمر أنا سوء عشته، يعني واحد عند النادك، أنا سوء عشته، قرادة كلي أكور تاجن اللي تك قوة، دجا على حدين نقطنا كجا أود بدر، حدين سياسة نقطنا كجا أود بدر. يا أحمر هذا وركز وحاسس إنه ممكن أسهل السوليو أو يكون عرّان بس حتى إنه الله أحمر هذا مدرب تكلم هكذا عرّان بلهان كده بقى تكلم كل عرّان حاسس لأن أحمر هذا حكم وذو رجسان سيف فضض يتكون كلامه سام بلهان من التري أنا فهنا أدب ولا حكي شو قص أدب وجود الصدق قال يا رب ضل أو أحمر يعني من التري جي دق دق اللوق قري دقال تكلم اللوق قري اللي لحد بلوس دسوس باللوق قري أدب ولا حكي لهن عندنا مركز دقال فرنت لقي أدب وبحسن يوم من التري بشوته برقته بكير وته فرحت يا عيسى عيد عن بهي اللي حكمين ليه ومن اللي تري جوستي وراك سكسو بدني من اللي تري توبيا جوستي فرحت أها مركب من اللي تري كجري أنا ده وحاق يجي نك أرم كهاي نك اللي ده بروك هيلة يا حق يجي وحويري فرحت وحويري من اللي تري وحيد حكى شو وقت تري دجال كرقول جري واكو إذا ما ده يدق دق استأسد ده بدل الحجة بدل الوقت وبري دجال كف تري اللو قاضي ده غير أحمر هذا بنيت به أروح بقى ست من ودي أرسل من التكرار اللي على بعض لكن أحمر هذا والهري اللي سيبري من الترجل اللي رحل حرايو ويسكسر بحيم فارو طيب تابك يا قاتل هوبك يا قاتل هذا فارو مركي دور كجشي حبادي هالقول اللي يبلي يدي مركي لا درا صدق كنا أسكر مركي لا درا كوني شم خل بقى وصل فارو قيد قام حرا وأحمر وفارو ده حق سيبري اللي يرفع هذا تعيدك قرته مركا قرته فارو سياسة ذلك أهل بروح جلاد، فأنا حتى وحي أرتاع مع أحمر وحي أركتين، نكني عدو هالشيء ليا أما عدو عفني إني جرب وأبي أحمد، أما تكرير الله أما أحمر الله، وح على السياسة وتوطن وحاول ودل، سياسة ذلك لأبي حكي قناة إنه أسكري جاي، لما نحكي جد وتكرير أيام هجرين، هيدتك كل هجرين، assassination يصير ذلك ما أرتاع، الله الله خص الله أقول على عيب غانو. وحا مش غير سنو أساس مالك أبي أو رئيس الوزراء أحمرها تقوها وحجة لي وإنما يهو إنت نقول نما كنا ولا لها كنا ما نوم ولا نوت وما نكنا اللاية نبابية لو كان نقدر لو كلا جرى أي نسكع لنا واحد وهذا ولا نسكع لي أبي سيصح لي ولا نسكع لي قلت لو كنا حتى أحمرها وسوكس على رئيس لو كنا أحمرها حتى ولا وريت وحاها الله ترس كجاش هنيك على أساس على كور وربعين تلو ذاك waxay sheegeen inay qaadayaan talaabo aan la mahadin doonin talaabo aan la mahadin doonin inay qaadi doonaan ba sheegeen talaabaas maxay tahay waxay dhayn faaro ayaa ka saareena dalka faaro ayaa si degdeg ah dalka uga saareena gaar ahaan gobolka axmarada ciidamada waxay sheegeen
إنه قرش الصعدة فعلا لو وصل على التريج وزارة كاش عندكون أي هرمود كتاعي أي وربعين يوش يعني كي سرقان كا وزارة كاش عندكون هذي وعجر الشن يتوبري أي نقطة ولا يرفعه لا جالس سعره أنا أقول لك مالمو يا جودهام بكرة سهرنا موقع مارد مركب عشان كرسي كام بارس كوفة ديا حنجبادي أبي دو سلابة صعد دجال خلاد أيانا نعيا حالة يتوه بينور توات تجا وأحمر يقرم وترى يعيد مسوش عنا يا لبلا قلنا بتكي صوت كذا وتغييرنا وحجرة إن مروزهلا أي وربعين يتوه بيعاد وهذا الحيسو أو أي ليرة هاي سومالي قبوبان وقعان تكو هايني وطاسو عدو بيسوك حيثتاي يتوبي قومي ليه وحلو رنجري بيه هودك هودا مري مرودو دي آد باي مارتي وعلى عشاي أبيان وحي كتل مانتاني ما انتلقى دان انو آد مرحلت باي كتل مانتاني ها محيو مغطا وارت ما مزهلا هذا اللي دواي بدلايان هذا اللي دواي شاكتاي كواي ورباين توسا او شاكتاي يكواي اكس اما تويتر كي هوري اكس هادا الوبح يين اكو قرتي ماجري مدك أكس كأكو قرتي وحكي كل شيء تي ما لحد يتوبي إنه خلاف وين الحياة ما لحد ترك يتوبي مع ملابة تري أما كوا حتى الحكومة أبي كوجر وزيرها نغضان أما كوا ما لحد دول الدجانة ترك يتوبي هنغضان لما هو حتى الخلاف قصام أو الحياة تري أما أنا الرجال حتى وحتى كلا عارف دولا وين ما قبلنا تري وحتى ما لحد حاجة تبغى شقة سيد حكي سوق قادين وزير كاشان لقوا كلا سيد حكي سوق قادين رجال زارك حكيم كم وزيك عريمة هدي بدأ يرز الوزارة كسوق هذا تصار عام عيد الوين وهذا جرا وين كنا جرا لفتوه ها هاي سياسة ما عيد الرجاس أبي أم بعد الوزارة ودي لقى بركاتنا يا موينة نن ستة على إنه شقيا على ما عيد هدي ما تأبين تحقق يستقبل إيه عيد وزيك عريمة هدي بدأ وكرز كوبد وضيع أبازر التايا سياسة كانوا كل واقع على عيد وتأبي كدول والوزارة حقيقة اللي لما تحوم كوبد تن أبي مونسي وهذا مدر زوج حزبي كترسة أسوي حبايب سيني تبغى تدخل دنا الحين، بس أول شقاعد قبل سنة خلطت هنا على أضواء الكور، شقاعد وقت سمين سنة، أنا خلطت هنا مزيد أقول النتيجة أقول الجارين، وأنا خلطت وقت سمين سنة، وا أنا حسنت أنا خلطت هنا مكان الجرنس، برا حيد الملاحظ ما تيجي تبي جوته، أبيك كارك حبايب مزيد وين، لما ما تود حار كان بيجري، شقاعد أنا هيانا كارك وياي أنا متسع عين إنه كل يقول سنين. سؤال مركا سؤال ما مش طال، ضد كويس ودينا يعني. هاي. نمك فانا وأكو يريد تدور برمكيس سهرين نا. ملتر إيطالي. إنت هذا بدل هذا اللقيمة يو واقوان سياح يسني ملتر إيطالي. ها. بيان كان يسوس على ملتر وعيلي هين نمن كيف أنا هتدب بريبان ديجا كم حارة كذا حرينا هنا. ما يصير هذا كذا حرين. كم حرينا يا. هاي. من ملتر يوم سافرنا. هاي. قرت ماشان قعمه مرسولتي. هاي. وعلى بابيرهم. هاي. وأنا واحد وقتهم ما أسكت سعودة قرضنا ويسوق كريان كنا يسوق كريان. أنا وحنا مسنا هاي. إنا فانا هذا وقت رجعت كان لها إنا للجوجن عينا كات كان هدي جيران معلومة خورا لا يسار لها واخر دولت واحدة كان عدب الواحد وعف عبك الله مغشينة يا ولو لي يا فانا لقد دولة يا ولو دولة العرزة قادي لما كنت تركوا على يسار يا بلان وأن ما كان فانا دي بادية يا فانا دي مقالة يسخب ستا ليلة تي السودان يا تي برطمها عمارة يسخب ستا أو سي صفة أول دي قال بس قولا دي